جی۔ واجہ دگہ سوال، سوال سورہ غاشیہ ءِ۔ سورہ غاشیہ ءِ آخری کہ جو استیں رکوع استیں، افلا ینظرون الی الابل کیف خلقت، ایشی ءَ چہ بگر تک آخری ءَ براتی گوشی، ایشی کمو شرح بکن۔ جی محترم، اللہ رب العالمین انسان ءَ غور و فکر و تدبر فکر ءَ دیگا ایں گوں۔ اے قرآن دعوت فکر اے۔ اے دعوت فکر دن کہ انسان غور و فکر بکن اللہ مخلوقات سرا۔ چونکہ آ دور ءَ کہ ہشترا عربانی توکا یک بلاہیں حیثیتے ہستت اور ہشتر یک بلاہیں اولاکے، طاقتوریں، سمجھے نا؟ اللہ رب العالمین ءَ اے بلاہیں طاقتوریں اولاک انچو نرم بلاہیں تک شیا گونڈوے دستا بگی بجوکانی جو کیتے ہج وڑیں مالی باری ببندے اے انکار کت نہ کن، پابند کتا۔ اور اشتوکا دگہ ہزاروں خصوصیات ہا۔ سمجھے نا؟ آ دور مثال اللہ تعالی آ دورا اے جہازانی ٹینکانی مثال کنو جوڑ نہ بوتگ تاں، آ گنوک تاں اے چونیں گپاں۔ تو آ دور مطابقہ مثال اللہ تعالی دیگا ایں گوں، تو تی ہمیں ہشترا بچار تی لوگ دفا تو مہار کنے بندے تی چوکی کاری تو بارت بندی تی کاری تی، اے چون جوڑ کنگ بوتا؟ اے چون نرم کنگ بوتا؟ اے بلائیں حیوان، اے چون تئی تابع کنگ بوتا؟ پدا اشتوکا ہنچیں لہتی خصوصیات ہے ہشتر توکا، علماء فرمائنا ہشتر سمجھے نا ہما غیرت داریں حیوان ہے کہ آ ہچبر وتی محرم ءَ گوں بد سوار نہ بی۔ سمجھے نا؟ چاہے آئی ترو بہ بی، چاہے آئی گہار بہ بی، چاہے آئی مات بہ بی، سمجھے نا؟ گوں وتی محرم ءَ آ ہچبر، سمجھے نا، سوار نہ بی۔ او اگاں بہ بی، معلوم بوت، فوراً مری۔ اگر غلطی کت، معلوم بوت کہ اے منی ترویں یا منی مات بوتا یا سمجھے نا منی گہارے، فوراً مری۔ دومی شے ہشتر توکا یک ہنچیں الفت محبتے گوں تو ہستیں کہ اگر آ گوں تو الفت دوستی محبت بکن تو آئی آخری حد تک نبائنی وتی جانا ہم داں پر تو۔ اور ہنچیں دشمنی ہم ہستے کہ اگر گناہی گوں تو دشمنی بکن تو 20 سال تک آئی فراموش ہم نہ کن تاں زندگیں۔ کجا موقع برسیت بیرا ترا گی۔ یا استاد یا مدینہ منورہ قصہ کو کہ یک مردمی وتی ہشتر جتا، سمجھے نا؟ پدا زانتگے عرب توکا ماحول زاناں کہ سمجھے نا، یہ بیرا گی۔ تو آئی زانتا کہ ہشتر وتی بیرا منا گی، بلے مرچی من چیک کناں۔ آئی سمجھے نا، وتی بستر پک کتگاں، وتی کمبلی ہمیں وڑا چیک کتب زم ہم چیرا وفتگاں، پدا وتارے وت چیر داتگ جاگے، دگہ جاگے شتا۔ شت وہدی ہشتر پاد اتکا، سمجھے نا، شتا وتارا ہما بستران سر دور داتگ و لگا اشتگ و لگا اشتگ و ہمیں سمجھتا زمانی کشتا، پاد اتکا ہشتر۔ ہشتر پاد اتکا، مردم وتارا ظاہر کتا۔ مردک ظاہر ہشتر دیتے، ما ہشتر کش آشیں، ہشتر ہما دمانا بل لیٹتا۔ و دمانا مرتا۔ اے میں استاد ہے، میں جند ہے وتی سمجھے نا، چمان دیستا میں علاقے میں، ہما بدوی علاقے توکا ایک قصہ بوتا۔ ہشتر، یعنی اے ہشتر لہتی خصوصیات ہیں۔ اللہ اے خصوصیات عرب معلوم تھا درست۔ آیا تو نزانے کہ ہشتر اللہ چونے، اے حیوان اللہ چونے خصوصیات داتا، چونے عقل و دماغ داتا، گوں تو دوستی ہم آخری حد دارو، دشمنی ہم گوں تو آخری حد دارو تنگو۔ اور پدا اے بلائیں حیوان کہ دشمنی ہم اے ما تو ہنچو نرم کتا کہ تئی ہرچ بارا ہم انکار نہ کن، گونڈکیں چکی تو دستا دیے، اگاں مہارا تو مرگی یا بندے مرگ روانے، آ ہمائی تابدار روانے گوں، نوشی کہ مرگی سمجھنا من شچے بکنا، ہمائی گون انت تو روگا گوں، یہ من تابداری کتا، اشتوکا سبق آیا تو شیا نگندے، یہ کئے بنائیں تا؟ اللہ تعالی فرمانی، وَإِلَى السَّمَاءِ كَيْفَ رُفِعَتْ، چماں چست کنے بلائیں آسمان ءَ بچارے کہ چون من بلند کتگ، شہ ہچ قسم ڈیکی ستون نے، صاف ءَ صاف، ہچ قسم شغاف نے، چون بلندیں۔ وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ، اور اے بلاہیں کوہ کہ من چون مہ کتگ انت و متگ انت، زمین ءَ اشان توازن برقرار داشتگ، کوہ مہ بوتیں زمین سمجھے نا، الٹا پلٹا بو۔ بلاہیں کوہ ما متگ انت تاک زمین وتی توازن ءَ برقرار بکن، تاک شمارا وتی کنارہ چگل مدن۔ وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُطِحَتْ، اور اے زمین ءَ شما نگندے کہ من چون چیر گفتا، اے وڑا من نرم نہ کتگ شما بوڈ بگرے، اور اے وڑا من سخت ہم نہ کتگ شما چشی توکا آپ در مکنے، یا چشی توکا سمجھے نا وتی آمدنی ءَ مکشے، پدا ہمیں زمین توکا چنچو آمدنی، ہمیں کوہانی توکا سہر ہا، تانبا ہا، سمجھے نا، آسن چنچو دگہ چیز ہمیں کوہانی توکا، ہم ریک خاک ہیں، بلے توکا سہر ہم در کے گوں۔ اشتوکا دگہ چنچو معدنیات ہم در کیت گوں۔ روچ توکا، ماہ توکا، چنچو دگہ سمجھے نا تے انسانی صحت چنچو فائدہ وغیرہ اشتوکا، اے درست وس جوڑ بوتگاں، تو اشان غور نہ کنے کئے جوڑ کتگاں، اے اشانی خالق کئے، سمجھے نا؟ اللہ تعالی فرمانی، فذکر، اے پیغمبر، نصیحت بکن، بسمجھائیں مردماں کہ یک خالقے ہا، یک مالکے ہا، آئی بندگی واسطہ بکنے، آئی نظام تحتا بریت، آئی اچ بغاوت مکنے۔ انما انت مذکر، کہ تو نصیحت کنوکی ہے۔ تئی کار نصیحت ہیں۔ لست علیہم بمسیطر، کہ تو آہانی سرا نگہبان نہ ئے، فوجدار نہ ئے، تو فزور آہانا بیارے، اے تئی کار نہ ہیں۔ تو صرف نصیحت بکن، آرگ و نیارگ، سمجھے نا؟ آ اللہ تعالی فرمانی، آ منی کار کہ کیرا من لوٹاں، کیرا نیاراں، سمجھے نا؟ الا من تولی وکفر، مگر ہما مردم کہ آئی اگر تئی گپ نہ زرت تو انکار کو تو برگشت، دیم چکر چت تو تئی دعوت قبول نہ کو، سمجھے نا؟ گڑا فیعذب اللہ العذاب الاکبر۔ تو پریشان مبو، سمجھے نا؟ آئی بل من اللہ آئی دردناکیں عذاب دی، یعنی پیغمبر گپانی نہ منگ، یہ قرآن میں شو درستانی واسطہ ہیں۔ کہ مرچی اگر جنی آدم شما پیغمبر اسلامی نظام پردہ نہ مننا، ما مخلوط نظام توکا وڑا رواں، ما اسلامی عدل نظام نہ مننے، اسلامی سیاست نہ مننے، اسلامی نظام نہ مننے، اسلامی عدل انصاف نہ مننے، ما شما بزاں نہ، اللہ فرمانی تو تی اے 10 سال، 70 سال زندگی بگازیں وتی مرضی مطابق، قرآن ترا گوشگائیں مکان، تو نزورگ آئے گو فروانی پیغمبر، فیعذبہ اللہ العذاب الاکبر، شیا من گڑا عذاب دیاں دردناکیں عذاب، ان الینا ایابہم۔ ایشی واپسی مئے طرفا ایں، اے مئے طرفا واپس بی۔ و ثم ان علینا حسابہم، پدا ایشی حساب منی سرا ایں گو۔ ایشی مئے درست زندگی حساب گراں۔ اے نعمت من ترا داتاں، اے زندگی من ترا دا، اے جوانی من ترا دا، اے عہدہ و منصب من ترا داتاں، تو چیشے وسرا من ترا داتاں، تو وتی مرضی گوازینتاں۔ تئی حساب ء من دیاں۔ پیغمبر تو نصیحت بکن، قرآن نصیحت مارا رستا۔ زورنے کامیابیں، نزورنے فیعذب اللہ عذاب الاکبر، اللہ دردناکیں عذاب پر من پر تو ایراں، ستر من تو مزنیں، بادشاہیں، طاقتوریں، زریں ہا، گاڑییں ہا، مالیں ہا، دولتیں ہا، درست پشت کپاں، خالی دستا منا ترا براں قبرا دور دیاں۔ سہ روچ فاتحہ ء داراں، سیاسی مردم وغیرہ میر معتبر کاں، دستاں چش کننت، پدا چش کننت، تو چاہے ورنت، تو سگریٹ کشنت، تو گپ۔ سہ روچا بعد تئی نام و توار ختم، پدا سالے ما سیاسی سمجھے نا، ریفرنس چہ بلائے، اسرے بنائینا وغیرہ بنائینا، تو وتی ہما ٹیمبا پاس کنن گو۔ اودا تو کجام حالت توکا ئے، قرآن نظام ٹکرائنگے، قرآن نظام نزورگے، نماز نوانگے، روچگ ندارگے، دین سرا مذاق کنے، کجام حالت توکا ئے، تو کس چہ صحیح نہ انگو۔ اللہ فرمانی کس تئی کارا ہم نیہ، انچو پیسریں سورتا سمجھنا، فما له من قوة ولا ناصر، ہچ قوت و طاقت تئی کمک و مدد کت نہ کن، اودا تو تنہ تنہا نو اللہ ترا جست کن، ثم ان علینا حسابهم، پدا آئی حساب منی سرا ایں، آئی حساب ہم من گراں۔ اللہ تعالی مارا شمارا عمل توفیق۔ آمین۔